محبت جي ڳالهه ڪئي آهي ته محبت واري ئي هڪڙي ڪويتا توهان جي سامهون پيش ٿي ڪيان. مون هن کان پڇيو، محبت ڇا آهي؟ مون هن کان پڇيو ته محبت ڇا آهي؟ هن چيو، تون ان کي محسوس ڪر، ڇو ته محبت ٻڌائڻ يا سمجهائڻ جي شيء نه آهي. وري مون پڇيو ته محبت ۾ ايڏو درد ڇو آهي؟ وري مون پڇيو ته محبت ۾ ايترو درد ڇو آهي؟ مشڪندي هن چيو، درد آهي تڏهن ته محبت آهي. درد آهي تڏهن ته محبت آهي. پر زبان به خاموش آهي. اکين ۾ اکيون وجهي بنا ڪجهه چئي ئي هن مون کي سمجهايو آهي ته محبت ۾ خاموشي ئي ته زبان آهي. محبت ۾ خاموشي ئي ته زبان آهي. ۽ اها ئي ته محبت آهي. ۽ اها ئي ته محبت آهي. ٻڌائڻو پئي ٿو ختم ٿي ٻي جيڪا ڪويتا آهي عورت جي مٿان آهي مطلب مان پنهنجي پاڻ کي به.